تربت میں سخت ترین دھوپ میں کیچ کے مختلف علاقوں سے مبینہ طور پر جبری گمشدگی کے شکار افراد کے لواحقین کی جانب سے ان کی عدم بازیابی کے خلاف ڈپٹی کمشنر کیچ کے دفتر کے سامنے آج تیسرے روز بھی احتجاجی دھرنا جاری ہے۔ لاپتہ مسلم عارف، فتح معیار، جہانزیب فضل، سمیر نعمت اللہ اور دیگر کے لواحقین احتجاجی دھرنے میں شریک ہیں۔ لواحقین اور بلوچ یکجہتی کمیٹی کے رہنما صبغت اللہ بلوچ نے وش نیوز کو بتایا کہ یکے اوشی کہ اولی رندا کہ فیملیز نشتگ تاں، آ ٹوٹل ہشت فیملیز تاں۔ مرچی روچا کل 10 فیملیز آں کہ ادا موجود آں لواحقین، کہ ایشانی ارادہ ایشی کہ نوں سیمی رندا پدا ادا دھرنا ما نندیں نوں اے رندا تاکہ مارا ہمدا دھرنا سرا دگہ پازیٹیو رزلٹ دیگ مہ بی، ما پاد نیائیں، آخری وقتا تک نندیں۔ جے I T ناما من خیالا گوما یک قسمی یک مذاقی اے دوران کنگ بو کہ مسلسل ما نشتیں جے I T میٹنگانی توکا، ایشاں صرف نشت و وقت ضائع کو۔ مزید وقت کہ یک برے گنے فیملی ءَ نندیں، پدا گنا فیملی ءَ نندیں، ہمے وڑا ہر سے روچ سرا یک فیملی ءَ لوٹائینیں، تاکہ ہمے وڑا ما لہتیں ماہ ضائع ادا بکنیں، نوں ایشانا بگشیں کہ جی جے I T جوڑ بوتا۔ اے بابت ءَ اے فیملی دھوکہ دیگ ہم ساریا بوتگاں۔ منی برات مسلم عارف 15 جون 2023 ءَ چہ بلیدہ دکان ءَ چست کنگ بوتا و آرا 13 ماہ سرجم بوتا کہ آ بازیاب کنگ نہ بوتا۔ و ما 2 جون ءَ اتکا ادا لانگ مارچ کتا چہ بلیدہ چہ تربت ءَ۔ ما اتکا ڈی سی دفتر ءَ پہ دھرنا داتا و مارا سے روچ داتا کہ شما پادا ئے، شمے مردماں بازیاب کئیں۔ ما سے روچ جاگہ 15 روچ داتا، گڑا پدا ما عید اتکگاں، پدا دوبارہ عید اتکا نشتگاں، 16 روچ ما ادا دھرنا داتگ، بلے ما ہچ وڑیں چی نہ کتا۔ واضح رہے کہ لاپتہ افراد کے لواحقین کی جانب سے گزشتہ دو دفعہ ڈپٹی کمشنر کیچ کے دفتر کے سامنے دھرنا دیا گیا تھا اور تربت شہر میں احتجاجی ریلی نکالی گئی تھی۔ مظاہرین کا کہنا ہے کہ شدید گرمی میں اپنے پیاروں کی بازیابی کے لیے پرامن دھرنے پر بیٹھے ہیں، اب تک کوئی مثبت ریسپانس نہیں ملا ہے۔ انہوں نے کہا کہ نام نہاد جے I T اور مہلت کے نام پر فل تسلیاں دے کر ہمارا مذاق نہ اڑایا جائے۔ ان کا کہنا ہے کہ کیچ سے تمام لاپتہ افراد کی بازیابی تک دھرنا جاری رہے گا۔ ہمارے پیاروں کو بازیاب کیا جائے یا عدالتوں میں پیش کیا جائے۔ احتجاجی دھرنے میں مختلف سیاسی، سماجی تنظیموں کے کارکنان اور عوام کی بڑی تعداد نے شرکت کی ہے۔ وش نیوز، کیچ، بلوچستان۔